شهزادي، تون ڇا ٿي سمجهين، ڏاڏا اسان جي خاندان کي هڪ ڪرڻ ۾ ڪامياب ٿيندو يا نه؟ ڏاڏا ته وڏي محنت ٿو ڪري. ڪا ڪوشش نه ڇڏي آ ڏاڏا. پر جهڙي امان ضدي رهي آ نه، انهي کان ٻه هٿ مٿي وري چاچي اٿئي. شهزادي، بابا ۽ چاچا هڪ به ٿي وڃن، پر امان ۽ چاچي ڪڏهن به انهن کي هڪ ٿيڻ نه ڏينديون. ان ڪري ئي ته امان منهنجو رشتو توسان ڪرڻ ئي ڪانه ڏيندي. جيڪڏهن تنهنجو رشتو چاچي ٻئي هنڌ ڪيو ته تون ڇا ڪندينء شهزادي؟ پوء مان اتي شادي ڪري ڇڏيندس. ڇا؟ تون مون کي ڇڏي ٻئي هنڌ شادي ڪندينء؟ ها، جڏهن امان ۽ بابا توکي رشتو ڏيڻ ئي نٿا چاهين ته پوء تون ئي ٻڌاء رحيم ته مان ڇا ڪيان؟ ته پوء ڳالهه ٻڌ، ٻئي هنڌ مان توکي شادي ڪونه ڪرڻ ڏيندس. شادي تنهنجي ۽ منهنجي ٿيندي. خدا ڪندو ته ڏاڏا بابا ۽ چاچا کي هڪ ڪرڻ ۾ ڪامياب ٿيندو. ڏاڏا ته وڏي ڪوشش پيو ڪري، پر جيڏي امان ضدي رهي آ نه، چاچي وري ان کان ٻه هٿ اڳتي اٿئي. شهزادي، مون کي پوري پڪ آهي ته ڏاڏا اسان جي خاندان کي هڪ ڪرڻ ۾ ضرور ڪامياب ٿيندو. ها رحيم، مون کي به پوري پڪ آهي. انشاء الله الله سائين ائين ئي ڪندو. شيرل، پوڙهو ننڊ ۾ آ يا سڪرات ۾ ويو؟ واتئون وائي ته چڱي ڪڍ نڀاڳي، ديڳڙي جي ڏس ڏيڻ کان پهريون جيڪڏهن ابو هليو ويو ته پوء اسان جو ڇا ٿيندو؟ مان چوان ٿي هاڻي ڇڏ يکي هڻڻ کي. مون ملوڪان، جيڪڏهن ڏينهن جو ابو ننڊ ڪندو صحيح طريقي سان نه ته رات جو هن جو دماغ کلندو ۽ پوء رات جو ديڳڙي جو ڏس ڏيندو نه تڏهن ته پکو ٿو هڻانس نه ته. اهو ته آهي شيرل، پوء اڳين رات به تو سڄي رات اوجاڳو ڪيو هو، اڃا تائين پيو ٿو جاڳين ۽ هن وقت به آرام نه ٿو ڪرين ته پوء ڇا سڄي رات جاڳي سگهندين؟ ننڊ هاڻي اچي ڪٿي ٿي؟ سڄي رات اهي امير ٿيڻ جا خواب ٿا ڏسون، اک لڳي ئي ڪونه ٿي. صبح جو اٿو ته ڪاري وارا ڪڪ، ڪا شيء ڪونهي، ابو ويٺو آهي ديڳڙي جهڙو پيٽ ڪڍيو. رڳو امير ٿيڻ جا خواب ۽ خيال ڏسندا رهنداسين. امير به ٿينداسين الائي ڪونه. هن جو ديڳڙو آهي تڏهن ته بابا چوي ٿو پيو، نه ته بابا ٻار ٿورو ئي آهي جو وتي ٿو کڏون کوٽرائيندو. اها بابا کي به خبر هي، جيڪڏهن سون جو ديڳڙو نه نڪتو ۽ ائين هروڀرو اسان کي لوڙايو اٿس نه ته پٽ مون کي ماريندا. ان جي ڪري بابا اهڙي مذاق ڪڏهن نه ڪندو، ياد رکجانء. ان جو مقصد ته ديڳڙو پوريل آهي ۽ اسان امير ضرور ٿينداسين. ها ها تون هانء نه لاهه، ڏينهن اڳي يا ڏينهن پوء پاڻ ٿينداسين ڪروڙپتي، ڳاڙهيون ڳاڙهيون ڳاڙهيون. واهه اسان تنهنجي چوڻ تي شهزادي جو سڱ ته ڏيئي ڇڏيوسين، هاڻي اهو ٻڌاء ته سون جو ديڳڙو آهي به صحيح يا تون وري اسان سان مذاق ٿو ڪرين؟ اڙي يار تون ته ڪو بادشاهه ماڻهو آهين چيرل. مان هن عمر ۾ به ڀلا ڪوڙ ڳالهائيندم توهان سان. اڙي توهان ڪروڙ پتي ڇا ارب پتي ٿيڻ وارا آهيو ارب پتي ها. شيرل، مون توکي ڇا چيو هو؟ چاچو اسان سان ڪڏهن به ڪوڙ ڪونه هڻندو. رڳو رحيم جي شادي ٿئي پوء توهان کي سڀ خبر پوندي. خبر پوندي؟ ڪهڙي خبر پوندي بابا؟ منهنجو مطلب اهو آ ته توهان کي اها خبر پوندي ته ماڻهو ڪروڙ پتي ڪيئن ٿيندو آ. چاچا، رات جو نه مان روز خيالن ئي خيالن ۾ ڪروڙ پتي ٿي ويندي آهيان. الائي ڪيتريون ته ڪارون وٺندي آهيان، الائي ڪيتريون ماڙيون ٺاهرائيندي آهيان، الائي ڪيترا ته زيور ٺاهرائيندي آهيان. امان تنهنجا اهي خواب تمام جلد سچ ٿيڻ وارا آهن. توهان رڳو خيرن سان رحيم ۽ شهزاديء جي شادي ٿيڻ ڏيو، پوء هن پوڙهي جا ڪمال ڏسجو ته ڪيئن ٿو توهان کي بنا پئسي جي سڄي دنيا جو سير ڪرائي. ابو وڏو ڏاٽي آ. ڪڏهن ڪڏهن چاچو اهڙيون مذاقون ڪندو آ. سهڻو ئي مور آ ماشاءالله. اڙي چرل دفعا پيء جو پٽ ئي ناهي. مئا ڏيڍ، جڏهن تون سڀئي شرط رکا، اسان پورا ڪياسين. وري هاڻي اهو رحيم ۽ شاديء جو ضد ڇو ٿو ڪرين؟ ها؟ تون ڇا ٿو سمجهين ته تون جيڪي به ضد ڪندين اسان پورا ڪندا وينداسين؟ مائي، جڏهن ڇوڪرو رحيم ۽ شهزادي هڪ ٻئي کي چاهين ٿا ته تون جو اندر ڇو ٿو سڙي؟ شهزادي اڃا ٻار آهي، ان کي بري ڀلي جي خبر ڪونه ٿي پوي. ان جا ڪن اهي ميريء ڀريا آهن. ماڪوڙي، ماڪوڙي، مان تنهنجي ڌيء جا ڪن ڇو ڀريندس؟ جيڪڏهن تنهنجي ڌيء منهنجي پٽ کي نه ملندي ته ڇا منهنجو پٽ ڪنوارو رهجي ويندو؟ ملي ڇا؟ ڪو نه ملندئي ڪو نه. مان شهزاديء کي گهوٽا ڏئي ماري ته سگهان ٿي، پر هن جي شادي ڪرائي تو در غلاميء لاء ڪانه موڪليندس. توهان پنهنجي ڌمال پوري ڪري وٺو، مان ٻاهران چڪر ڏئي اچان ٿو. پوڙها، جيڪڏهن تون اهو شرط نه رکين ها ته هيء ماڪوڙي منهنجي اڳيان ڏند ٺڙڪائي ها. پوڙهو سمجهي ٿو ته هنن ماين کي ملڪيت جي لالچ ڏئي جيئن چوندومان تيئن ڪنديون، پر رات جو گهوٽو ڏئي ماري ڇڏينديمانس. ماري ڇڏجان مائي، پر هاڻي مان توهان کي سون جي ديڳڙي جو ڏس اصل ڪونه ڏيندس. اهو راز مان پنهنجي سيني ۾ دفن ڪري ڇڏيندس. ماڪوڙي ماڪوڙي، اها ملڪيت پنهنجي هٿن مان به وڃائيندي، اسان جي هٿن مان به وڃائيندي. مان چوان ٿي گهڻي ٺاهوڪي نه ٿي، نڪر منهنجي گهر مان، هل هل ڏسين ڇا ٿي.